یا وای او کدام شهر است که بی در و باشد کدام گل است که به اوتار باشد او شما ای مردم جاهل بدانید کدام یار است که به زنده باشد آخونو کلر بال سینه را در توخ اما سلسله مو پیشایر از دربخ یا او سری سکوی دروازه نشینه قدی سودا بالخانه نشینه خواهر مودا بالخانه نباشه گردانه که غریبانه نشینه او سر زینه دو ساخینه دیده ما او بالی با دو ناسینه رزما ای خم خم گشت تو دخترت اول بی جدا و دیده ما اخلا بی جدا و دو چی ماسر ما و شما اوهای آخرای دختر قیر و شوی تو فقیره لب و دهنی تو قیمال شیره او اگر خطیر یا سوری زونه باشه نصیبش او ارتک دونه تیره زل درگانی او دای تو او خیلی او دای تو او جان کاشکل میگردی او دای تو او شیری او دای تو او جان ناجور نشنی او دای تو او قندی او دای تو او جان آشنا تو مشوم او دای تو او دختر او دای تو او جان او کی تو نجوری ما اصابت ربخ از دل شوری دت مخبر آخر درد دل خوما قد که بگویبخ گندم خوش کاری